ئێمە میوانێکمان هەیە، ئێمە لەگەڵ میوانەکەمان قسەمان لەسەر ئەو بابەتە یاخود لەسەر گەڕانەوەی ئێزدییەکان دەبێ، ئایا ئەگەر بگەڕێنەوە چۆن دەگەڕێنەوە و مەترسیی چییە و هەروەها مەترسی داعش بۆ سەر کۆمەڵگەی یێزدی بۆ سەر ئێزدییەکان چی دەبێ؟ ئێمە لەگەڵ میوانەکەمان پرسی زیاتر و قسەی زیاتریش دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز مەحمود ئێزدی یاریدەدەری بەرپرسی ڕێکخستنی پارتی لە نەینەوا ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵماندایە. کاک مەحمود شەوتان باش و زۆر سوپاس بۆ بەشداری کردنیشتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. پێکهاتەی ئێزدی ئێوە چۆن دەڕواننە مەترسییەکان و سەرهەڵدانەوەی داعش بە تایبەتی لە شەنگال و ئەو ناوچانەی کە وەختی خۆی داعش هێرشی کردە سەر ئێزدی و ئەو جێنۆسایدەی بەسەر ئێوەدا هێنا؟ بەلێ کاک فەرهاد سپاس. حەقەت سەبارەت پرسیارە وە دەربارەی هەلویستێ جڤاکە ئێزدیە لهەمبەر چیای شنگالێ و ئەو ڕوودانێ بسەرێ خەلکێ شنگالێ هاتین 2014 و ئەو تەداعیاتێ لدیفڕا پەیدا بووین. حەقەت کارەساتەکە گەلەکە مەزن بوو، مجتەمەعێ دوەلی هەموو پێ هاتە هەژاندن، یەعنی وجدانە ئینسانەتی هەموو پێ هاتە لڤاندن. کارەساتەک بوو تەوەقعاتێت هیچ ئینسانەکێ دات هیچ دەولەتەکێ دا نەبووە کل عەسرەکی القۆناغەکێ ڕێکخراوەکە تیرۆرستی سەرێ خۆ هەلدات و کەفتە گیانێ کۆمەلگەهێ نێودەولەتی و ئەوان وڵاتێن کو دەستی خۆ درێژکری و زمنێ وان وڵاتاژی وڵاتێ عەرەبێ بوو نەخاسم دەستێ وان گەشتە شنگالێ ئەو بوو ئەڤا بە چاڤێت خۆ دێتی. تەبان کوردێ نێزیت مرتاح نینە لڤێ ڕەوشێ و ئەس باوەر ناکەم گەل وێ دیتنێژ بن بحەقەت و تەجاوی چەندێ بکەن هەندی ئەڤ دەستدارێ هەی ئەڤیێ مەوجود چیای شنگالێ دا لە ئەترافی شنگالێ دا ئێزدید گەل وێ چەندێنین و خەلکێ شنگالێ بخۆژی ناخوازێت ڤی دەستوداری دا زۆر باشە. قەستا شنگالێ بکەن. زۆر باشە کاک مەحمود ئێستا حەتتا تەنانەت ئەمریکیەکان و بە ئاشکراش دەڵێن جموجۆڵی داعش ئێستا لە سەر سنووری نێوان سووریا و عێراق زۆر زیادی کردووە ئێوە وەکو ئێزدی ترستان هەیە لە گەڕانەوەی داعش؟ بە تایبەتی بۆ شنگال ئەگەر قسەمان لەسەر شنگال بێ. بەلێ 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 ئەگەر بێین تەماشەی خەریتە عراقی بکەین ناحیە جوغرافی ڤە و نەخاسم لوان دەڤەرێن کو داعش لێ پەیدا بووی سەر هەلدای. نوکە ژی ڕۆژانە ئەم گولێت بوین جموجوڵ و و لڤینێت پەکەکێل دەور و بەرێت کەرکوکێل ئەترافێت ناڤەرا بەغدا و موسل و ئەس تەسەور کەم حەتە حەدەکیل دەور و بەرێت نەینەوا ژی لڤین و جموجوڵ هەنە. تەبیعی وەکو فکر وا مای ڕاستە ناحیە عەسکەری ڤە حەتە حەدەکی هاتە لێدان داعش نەما عەسکەریەن بەس نوکە کەفتێت لڤینێ دا هەموو چشتەک واردا سیاسەتێ هەموو چشتەک واردا داعش هەموو پێکولەکێت کە دیسە جارەکە دی زەڤەر تەڤایش بەر هەندێژی ئەم وەختێ بەرێ خۆ بدەینێ ئیرۆ ئەمریکایە کەفتێت لڤینەکێدا جموجۆلەکێدا نەخاسم سەر سنوورێ عراقی و سووریا ئاسا سەوەر کەم هەموو ئەف ئامادەکاری و ئەف تەحضیراتێت هێنە کرن بۆ هەندێ کو تەتەوراتێت یت یت نە لالەبار یت نە تەبیعی نە چاڤەرێکری پەیدا بن نەخاسم ژلایێ ژلایێ داعشێ و بحەقەت نسبەت شنگالێ ژی ئەم هەموو ژی تاگادارین شنگال بخۆژی اتفاقەک وە هەی ئەو اتفاقە ژی ناڤەرا حکومەتە زۆر باشە کاک مەحمود حکومەتە هەرێما کوردستان زۆر باشە کاک مەحمود من ویستم ئەو پرسیارە لە ئێوە بکەم بۆ خۆت دەزانی ڕێکەوتنێک هەیە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق بۆ ئەوەی ئەو هێزە بیانیانە ئەو هێزانەی کە لەوێن ئەگەر بە ڕاشکاوانە بیڵێن هێزەکانی پەکەکە و حەشدی شەعبی لەوێن و بۆ ئەوەی خەڵکی ئێزدی بتوانێت بگەڕێتەوە ئەوێ و هەروەها 2500 پۆلیس لەوێ دابمەزرێ بۆ دیفاعکردن لە خەڵکی ئێزدی بەڵام ئەمانە هیچی جێبەجێ نەکراوە. پێت وان نییە عێراق لەمەدا نەک هەر کەمتەرخەمە بەڵکو بە مەبەست نایەوێ دۆخی شەنگال ئاسایی بکرێتەوە نایەوێ ئێزدی بگەڕێنەوە سەر ماڵی حاڵی خۆیان و بتوانن خۆیان بپارێزن؟ Belê kak Ferhad em hemû agadarên îtîfaqak ya siyasî li navbera Îtîfaqa Şingalê behs lê tête kirin yanî hosa tête nasîn ew îtîfaqa berî sê sala teqrîben sê sala ye li navbera hikûmeta îtîhadî û hikûmeta Herêma Kurdistanê ku cenabê kak Rêberî wekû wezîrê navxwe serokatiya şendekî kir çûna Bexda digel wezareta navxwe û îctîmaek bi serperiştiya Mistefa Kazim hate kirin. Tebîî îtîfaq, mevbûnê wê îtîfaqê î wazih e eşkere ye. Sê mihwerê esasî bi xwe vedigirit. Mihwerê îdarî ye, mihwerê emnî ye, mihwerê destpêkirina avadaniyê ye. Mihwerê îdarî dibêjit divêt qaymeqamek û ew dewayîr hemû yanî bi rêkên şer'î bêne întîxabkirin bo hindê zemîne bête xweşkirin. Û her du lijne jî tebîî lijne yanî mişterek navbera me û navbera hikûmeta îtîhadî dîvçûna ewê ewê feqerê biket. Feqera dîtir ya duyê ew mihwera behsî mihwerê emnî diket. Mihwerê emnî jî pêkhatiye tekîdê diket ku şerta mehellî zaîdan asayîşa niştîmanî asayîşa niştîmanî û para û mixaberat eva ev stoyê xwe ve bigirin yanî emniyeta qeza Şêx Şingalê ev stoyê xwe ve bigirin. Digel hindê tekîd tekîd jî tête kirin divêt ew teşkîlatêt miseleh, fesaîlêt miseleh jî û her wesa zêdebarî hebûna hêza PKK jî. PKK teban du babetê jî cuda ne. Nisbet ew hêzêt fesaîl û teşkîlatêt miseleh ev li dervey bacêrî derkevin. Nisbetî PKK jî tekîdê diket ew îtîfaqa divêt Şingalê bo Şingaliya bêlet qesta welatê xwe biket, qestê qesta meydana xwe biket ya heqîqî ku ew jî Bakurê Kurdistanê ye. Biçit rêkêt aştiyane daxwaza heqê xwe biket, rêkêt aştiyane bir rêket miseleh çekî bit bi dest ve bînet ewê xwe. Çengu bi heqet PKK jî em bînîn hêzeke biyaniya et et çiya Şingalê de, hebûna hêza PKK çiya Şingalê de û wan fesaîlêt miseleh, wan teşkîlatêt miseleh bi te egerê wê çendê taybet hebûna PKK dem bo demî em hemû çavê xwe dibînîn. Tirkiye têt may têkirnê di karûbarê Şingalê de diket û topbaran diket. Ji ber hindê ya bûye metirsiyek ez bawer nakim xelkê me carê îro roj ew îstîdada hebe berew Şingalê ve biçit heta ev îtîfaqa bi dirustehî ser negirit û wekî te ameje pê day heqeten me wekû Herêma Kurdistanê wekû hikûmeta Kurdistanê ewa mimkin bûye me hemû tiştek me cêbecî kiriye tenha ew terefê mimatilê diket û teherribê diket terefê Iraqê ye hikûmeta îtîhadiye ew hazir nîne cêbecî ke ew îtîfaqê dirustehî cêbecî biket. زۆر باشە کاک مەحمود ئێوە خاڵێکی یەکجار گرنگتان وروژان ئێوە دەڵێن ئێستا مەسەلەی شەنگال و ئاسایشی شەنگال لەوە دەرچووە کە تەنها ئاسایشی عێراق بێ بۆتە مەسەلەیەکی نێودەوڵەتی ئێرانت هەیە تورکیات هەیە لەولاوە پەکەکەی لێیە حەشدی شەعبی لێیە کەواتە دەبێت چ بکرێت یانی بۆ هیچ نەبێت بۆ پارێزگاری لە ئێزدی دەبێت چ بکرێت؟ کاک فەرهاد وەکی مە ئاماژە پێ دەی ئیرۆ ڕۆژ ئەم هەموو بەرێ خۆ دەینە شنگالێ بحەقات ستڕاتیجیەتە دولەت ئەقلیمی دا تایبەت ئەو دەولەتێت دەور و بەرێت عراقێ یا بویە بابەتەکی گەلەکی موهیم بابەتەکی زور ئی ئستڕاتیجی بچاڤەکی گەلەکی مەزن بەرێ خۆ دەنێ و مای تێکرنێت دوەلی ژی بحەقەت مای تێکرن ژی وێت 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 وێ درێ دە یانی ئەز تەسەوەرێ دکەم هەبوونە پەکەکێ ژی یانی هەر بۆ هندێە ئەجندایەن دەولەتێن ئەقلیمی جێ بەجی بکەت وەکی تە ئاماژە پێ دای ئەگەر نا بێین بەراوردەکێ بکەین ناڤبەرا دوو هەلویستا یانی هەلویستێ کۆبانێ و هەلویستێ شنگالێ ئەگەر وەختەکی پەکەکە هاتبێت شنگالێ داما شنگالێ کربێت پشتەڤانی شنگالێ کربێت ئەو مەرحەلەیەک بوو دەرباز بوو مەژی وەکی پەکەکێ ئەم چۆیت هاوارە کۆبانێ لەسەر ئەمرێ جەنابێ سەرۆک بەرزانی پێشمەرگەی قەهرەمان موهیمە خوب داوی ئینا لوێ درێ پشتی بویە ئەگەرێ وێ چەندێ کۆبان کۆبان نەکەفت نەکەفت نەکەفتە دەستێ داعشێ موهیمە بداوی هات لەسەر ئەمرێ جەنابێ سەرۆکی پێشمەرگەی ئینسحاب کەرەڤا ئیرۆ ڕۆژ پەکەکە نزانم یانی بۆچی دێمیتە چای شنگالێ دا ئەمریکا ژی بحەقات متابعە بارودوخێ شنگالێ دکەت یانی ئستراتیجیەت و ئەهمیەتە شنگالێ قەت شیا کەرکوکێ و موسلێ ئەز تەسەوەر ناکەم کێمتر بن نسبەت مە وەک حکومەت هەرێما کوردستانێ ئەم چاڤەکی گەلەکی مەزن بەرێ خۆ دەینە دەینە شنگالێ. زۆر باشە کاک مەحمود با هەموو ئەگەرەکان لەبەر چاو بگرین ئەگەر خوا نەخواستە. ئەم جارە داعش گەڕایەوە جارێکی تر و هات و پەلاماری شەنگالی دا. ئایا ئۆباڵی ئەمە ناکەوێتە ئەستۆی عێراق، خودی عێراق، چونکە عێراق لەوێ باڵادەستە، یاخود ئەو هێزانەی کە لەوێن وەکو پەکەکە و حەشدی شەعبی؟ بەلێ کاک فەرهاد جزئەکی مەزن یێ مەسئولیەتێت کەفتە یانی جزئەکی یانی مەسەلەکە ئەخلاقیەت کەفتە ستۆێ حکومەتە عراقێ دە چەنگو دڤێت پابەندی وێ ئتفاقێ بت یا بەری دو ساڵە لگەل حکومەت هەرێما کوردستانێ ئمزا کرێ ئەگەر ئەو ئتفاقە بتەمامی بێتە جێبەجێ کرن ئەو چتێ وارد و موحتەمەل کول چیای شنگالێ ڕووبدەت ئەز باوەرم مومکن نینە بێتە ڕوودان بەڵام ئەگەر عراق حکومەتە بەغدا سەر ئەڤی هەلویستی بەردەوام بت هەموو چتەک واردە بەس ئەڤە نا بت ئەگەر وێ چەندێ ئەم ژی وەکو حکومەتە هەرێما کوردستانێ تەماشەڤان بین بەلکی ئەم ژ لەسەر خەتێ بین قیادە سیاسیە پارتی دیموکراتی کوردستان حکومەتە هەرێما کوردستانێ دێ دانوستاندنا دا دێ سەر خەتێ بت گەل حکومەتە عراقێ بۆ هەندێ الچیای شنگالێ و هەر دەڤەرەکە کو مەترسی هەبت یا پەیدابوونە داعشێ و نەخاسم هەفت سنوور بت گەل هەرێما کوردستانێ ئاست تەسەور دکەم دێ پلانە خۆ هەبت حکومەتە هەرێما کوردستانێ هەموو هێز و هەموو گرانیە خۆ دێ دل سەر خەتێ بت گەل حکومەتە عراقێ بۆ هەندێ چوو باش بارودوخەکی نەخوازیار و نەتەبیعی پەیدا نەبت. زۆر باشە زۆر بەڕێز مەحمود ئێزدی یاریدەدەری بەرپرسی ڕێکخستنی پارتی لە نەینەوا ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی سوپاس بۆ بەشداری کردنتان لە.